علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. لن يضروكم إلا أذى وإن يقاتلوكم يولوكم الأدبار ثم لا ينصرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑادار و میار جلیں بلوچ راج ءِ شرفداریں بیل و براہندگاں۔ اے مبارکیں آیت اے امت ءَ را آئی ڈبہ ءِ و آئی ذمہ واری ءِ بابت ءَ ہما راہ و ہما جاہ ءَ پیش داریت کہ اے راہ و اے جاہ و اے کار ہمے امت ءِ خاصیت۔ کنتم خیر امت، اے یک اعزازے و شرفے کہ اے امت ءَ را دیگ بوتہ۔ چہ اے دگہ تمام امتاں پہ اے چیز ءَ شمئے چوڑ برزتر و شمئے بازو و باسک محکم تر۔ و اللہ ءِ علم و فیصلہ ءِ تہا ہمے خبر ایں کہ اے امت خیر امت ایں، ہما اندازہ خیر کہ ہما اولی کسے کہ چہ اے امت ءِ فرداں اے امت ءِ رسول ءِ سرا آئی ایمان آورتا و آئی ہمراہداری کرتا و چہ پیم اللہ ءِ مدد و کمک و رضا گوں آئی گون بوتا، دہر و زمانگ گوزنت، آخری انسان ہم کہ کاینت، اگر ہمے راہ و رہبندانی سرا روانت، ہمے پیم اللہ رب العزت ءِ ہمراہداری و مدد گوں آیاں گون انت۔ و ہمے پیم کہ امت ءِ اولی انسان سیدنا ابوبکر صدیق بگوش، چہ فرق؟ بی بی خدیجہ رضی اللہ عنہا بگوش، اے امت ءِ اولی فرد ءِ سرا چہ اندازہ ذمہ واری بوتا، آخری فرد کہ کیت انت، آئی سرا ہم ہمے پیم ذمہ واری انت کہ اللہ ءِ اے نظام ءَ، اللہ ءِ اے قانون ءَ، قرآن ءِ اے شریعت ءَ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اے تعلیم ءَ، آ ہم ہمے پیم بزوری، ہمے پیم وتی جان ءَ، وتی مال ءَ، وتی وقت ءَ، وتی حیثیت و وتی شخصیت ءَ، تمامینانی یکجا دریناں ندر بکنت پہ اللہ و اللہ ءِ دین ءِ خاطر۔ و اے بوت شمئے اے شان۔ پدا دومی خبر، ہما سببے کہ اے امت ءَ را چہ تمامیں امتاں درچتگین و گچینی امتے کن، آ اے کار انت کہ اے امت ءِ سرا ہست۔ تأمرون بالمعروف وتنهون عن المنکر۔ شما اے امت ءِ مردم، اے کار شمئے امت ءِ تمامینانی کار انت۔ ہنچو کہ اللہ ءَ ہر یکے ءَ را یک بالے داتا و بال کنگ ءِ یک میدانے داتگی۔ جنجشک ءِ وتی و شاہین ءِ وتی، بلے بال درہین کناں۔ ہمے پیما اے امت ءِ ذمہ واری امر بالمعروف و نہی عن المنکر ءِ تہا ہمے پیم انت کہ تمامینانا یک کردے چہ وتا ادا کنگی انت۔ تا کجا کہ آیانی وس و دست انت، تا ہمودا۔ یکے زبان کار کنت، یکے قلم کار کنت، یکی عقل و فکر کار کن، یکی قلم و کاغد و حکم و لٹ و زور کار کن۔ کجام توان کہ کئے را اللہ داتا، ہما توان و بودا آ بزوری و امر بالمعروف تہا آرا کارمرز۔ تأمرون بالمعروف۔ و اگر امر بالمعروف مبیت، چے بیت انجام؟ کہ گوں سال و زمانگانی وقت و فرصتانی گوزگا ہما دین و قانون وتی رنگا بے حال کن، گار بیت، راہ گار بیت، جندی چیر تریت، پدا ہنچیں مردمانی دستا کپیت کہ آ مردم گوں اے کارا ہچ پیمیں سیادی نہ دارنت، بلے کائیں واہندی بنت۔ ہر پیم دلش بلوٹی اللہ کلام کاٹ کوٹ کننت و دور دینت ڈنا و وتی دل تبے خبر جوڑ کننت و آیانا نعوذ باللہ اللہ کلام۔ اول تأمرون بالمعروف گام ہے۔ و معروف یعنی سلک و شہم و شریں کار، حد و حدود اشرنی، ہر چیزے کہ انسانی چاگرد تمامیں دین و دنیا خیر مفید ہے، پہ ہما فرد جندا و پر چاگردا، اے معروف۔ ہر چی کہ ضرر و تاوان بار کا مردما، جندے، چاگردے، مرچی، بانداتے، مستقبل، اے منکر۔ نو اے کارا اے امت مردم کنت ہمے پیم کہ نیکی ءِ چوکیدار، نگہبان، پاسپان و پاسدار بی۔ نیکی اول چہ اللہ ءِ بندگی ءَ، اول عقیدہ ءِ سرا آئی کار محکم، اللہ ءِ وحدانیت، و دومی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت ءِ حیثیت، ہمے حد و حدودانی تہا اللہ ءِ بندیانی خیر واہی، آیانی دینی، لوگی، چاگردی، مالی، جانی، ہر جہتا ہر انسانے کہ در کیت چہ وتی لوگا پہ یک کارے، آئی کار ہمش کہ چاگرد خیرا بلوٹی، پہ چاگردا وتی یک خدمتے بکنت و دیما بکنزی۔ و مستریں خدمت یکے علم، دومی امن۔ امن ہما صورتی بی کہ عدل بہ بیت، حاکم تی عادل۔ علم ہما صورتی دیما روت کہ وانوک بغیر طمع و لالچ، عالم بغیر طمع و لالچ دین علم چاگرد تہا تالان۔ تأمرون بالمعروف، اے یک کارے شمئے۔ و تنهون عن المنکر، منکرا، ناشرین و ناشائستیں کارا دیما روگا نیلیت، دیما اوشتیت۔ ہر کس وتی اندازے، ہر مرگے پہ بال وت، بلے نیلیت کہ دیما بروت۔ تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون بالله۔ شمارا اللہ ذات سرا ایمان یقین بی۔ ہمے ایمان کہ اللہ بابتا شمے دلانی تہا محکم، ہمے شمارا نیکین پرمائی، ہمے شمارا چہ بدینان دور داری۔ اللہ ہمے کلام کہ شمے دیما ای نکتہ ایر کرتا کہ آخرت یا تو ہمیشہ تباہی یا ہمیشہ آبادی، دگہ ہچی نہیں۔ درینانی فیصلہ چہ دنیا ہے۔ گڑا ہمدا وتی غم و فکر بزور۔ وتؤمنون بالله۔ نو اے مسلمانانی بود۔ نو اہل کتاب پدا یک دلگوشی متوجہ کنگی پیش دارگ بی۔ ولو آمن اہل الکتاب لکان خیرا لهم۔ ہنچو کہ شما صحابی، ہنچو کہ شما اوس، خزرج، شما مہاجر، شما انصار، شما چون ایمان آورت؟ اللہ و اللہ رسول بابت شما ایمان چون ہے؟ اگر اہل کتاب ہمے پیم ایمان بیاری، لکان خیرا لهم، ہمے ایمان پر آیاں خیر شرتر و بہتر۔ فرمان کہ منهم المؤمنون، دانگ دانگ اشانی تہا ہست شر مردم۔ عبداللہ بن سلام یک یک کن۔ بلے گیشتری نہ، اکثرهم الفاسقون، اشانی گیشتری بہر اہل کتاب ءِ، اے ہما مردمان کہ اشان اللہ ءِ حد و قانون پروشتگ۔ بلے خیر، ہر چون ببی، لن یضروکم، شمارا ہچ ضرر تاوانے دات نہ کنن۔ من حیث الامت شما گیش ہے فرد یارا، بلکہ ذاتی نقصی برسی۔ بلے اے کہ اسلام ءِ دیما داشت بکنند، اسلام ءِ دیما روگا میلند، امت ءِ دیما روگا میلند، اسلام ءِ حاکمیت ءَ میلند، نون نہ، اے نبی، اے نبی۔ ہاں، الا اذی، تکلیفی، بہتانی، شگانی، گیبتی، کارشکنی، کسانیں مزنیں ادا ہمے ترتیب۔ و حقیقت، و ان یقاتلوکم یولوکم الادبار ثم لا ینصرون۔ اول ای کوشش کناں کہ ہمے اہل کتاب کہ تچک ءَ تچک گوں شما آیانی جنگ و زہم جنی ءِ وار فرصتی دیما مئے۔ بلے اگر انچیں نوبتی بیئے کہ شمئے و آیانی درمیان جنگے بمچیت، گڑا چے بی؟ یولوکم الادبار، آ پشتا گوں شما کننت و تچنت، یعنی میدان خالی کننت۔ ثم لا ینصرون۔ پدا آیانا ہچ پیمیں مددی کنگ نہ بیت۔ پدا آ جنگا شما کٹت و آ ہما جنگانی تہا شکست۔ ہمے پیم ہمے حالت بوتت۔ وقتی کہ دگہ راہ و درے پشت نہ کپت، وقتی کہ چہ مشرکین مکہ و ایدگرانی پہ جنگا سکین دئیگا تا آخری حد رستا، گڑا اللہ ءِ حکما اسلام ءِ لشکر آیانی کار گیشینت و ہمے حال بی کہ ہر کجا کہ روئے، کسانکیں دیم پہ دیمی یا رند اے میدانا یلہ کننت و رو۔ اے امت ءِ فرض چہ ادی گیش، امت ءِ ڈبہ و ذمہ واری ثابت بیت کہ آ امر بالمعروف و نہی عن المنکر، وتی ایمان ءِ سرا محنت۔ ایمان ءِ سرا محنت ہما وقتی بیت کہ مارا علم ءِ طرف توجہ ببیت، اللہ ءِ کلام ءَ بوانیں، ترجمہ ءَ بوانیں، تفسیر ءَ بوانیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرموداتاں، احادیث آنگو توجہ بکنیں، گڑا انشاءاللہ اے نوبت کائیں۔ گوں ہمے دانکاں مئے و شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔